اقرأ كتاب الله ترق جنانه وتنى العظيم. طيب، السلام عليكم ورحمة الله وبركاته. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. بسم الله نبدأ. إن شاء الله. نعم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله أجمعين، وعلى آله وصحبه ومن استنى بسنته واقتفى أثره إلى يوم الدين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى والفوز بالجنة والنجاة من النار. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين، آمين اللهم آمين. بارك الله فيكم. في الأمس توقفنا هنا في حرف التاء. قالوا أما التاء فأدغمها ما لم تكن اسم المخاطب في 10 أحرف. يعني إذا كانت التاء في آخر الكلمة ولكنها لم تكن اسم مخاطب، فأدغمها في 10 أحرف. اسم المخاطب مثل كنت، أو كنت. مخاطب إما المتكلم أو المخاطب. كنت للمتكلم وكنت للمخاطب التاء، فأدغمها في 10 أحرف. في الطاء نحو الصلاة طرفي النهار، وأقم الصلاة طرفي النهار. كيف يقرأها أبو عمرو أو السوسي؟ يقرأ وأقم الصلاة طرفي النهار. كذلك الصالحات طوبى، الصالحات طوبى، كأنه يقرأ طاء مشددة. وشبهه أي وكأن وما كان مثل ذلك. وأما قوله ولتأتي طائفة فقراءته بالوجهين، وابن مجاهد يرى الإظهار لأنه معتل. أصله ولتأتي. المعتل ماذا؟ معتل الآخر لأنه معتل. وغيره يرى الإدغام لقوة الكسرة، لأن الكسرة قوية في ترتيب الحركات. فمن الحركات القوية هي الكسرة والضمة. طيب، كيف يقرأ والتاء الطاء كأنه يقرأ مش ولتأتي طاء. نحن نقرأها ولتاء طائفة. طيب. نعم. طيب، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. Allahumma shalli ala nabiyyina Muhammadin wa alihi wa sahbihi ajma'in. Para peserta sekalian, malam hari ini kita lanjutkan terkait dengan huruf ta. Wa amma ta, adapun ta, fadghamaha ma lam takun ismul mukhatab. Jadi diidghamkan selagi ta itu bukan mukhatab, bukan dhamir, anta ya, kunta dan seterusnya. Fi asyarti ahruf, dan ini ada pada 10 huruf. Pertama fi ta, ta bertemu dengan ato. Seperti contoh wa aqimus salata tarafayin nahar, maka dibaca wa aqimus salat tarafayin nahar. Was-salihati tuba lahum, as-salihat tuba lahum. Nah, ini lagi-lagi menurut Imam As-Susi ya. Wa amma qauluhu wal ta'ti ta'ifatun, adapun lafaz wal ta'ti ta'ifatun, maka dia punya dua wajah. Menurut Imam Ibnu Mujahid, yaitu al-izhar, dibaca al-izhar, li'annahu mu'tal, karena tak di sini itu mu'tal ya, mu'talul akhir ya. Wal ta'ti ya. Jadi lamul fi'il ya itu berupa huruf illat. Wa ghairuhu yarul idgham, dan adapun menurut yang lain maka ini tetap dibaca idgham liquwatil kasrah, karena kuatnya harokat kasrah. Jadi disampaikan wal ta ta'i ya, jadi wal ta لا. آه، الدوري يقرأه ولتأتي طاء، يعني مثلنا، مثل حفص. والكسائي يقرأه ولتاء طائفة، لأنه ينقل الهمزة هذه، لا Mhm. تنطق همزة. ويقول Ah, ولتاء طائفة كأنها مد لازم. تفضل. nah. Jadi menurut Imam Ad-Duri maka dibaca idhar. Adapun Masya, سوسي. Imam As-Susi maka dibaca idgham. Dan نعم. hamzahnya ini dibaca dengan mad ya. Jadi wal ta'ifah hakadha. نعم. Nah, كذلك في الذال، يعني يدغم التاء في ماذا؟ في الذال، نحو قوله عذاب الآخرة ذلك،
عذاب الآخرة ذلك، يقول عذاب الآخرة ذلك، خيرا ذلك. والذاريات ذروة، يقول والذاريات ذروة، والذاريات ذروة، هكذا. وما أشبهه. وأما قوله فآت ذا القربى حقه فابن مجاهد يرى الإظهار وقرأته بالوجهين، يعني ابن مجاهد الذي رواية الدوري يقرأها بالإظهار، ولكن السوسي يقرأها بماذا؟ بالإدغام. فآت ذا القربى. Yang kedua adalah fidzal, ya. Jadi tak bertemu dengan adzal. Seperti firman Allah, adzabal akhirati dzalik. Maka dibaca adzabal akhirat dzalik. Wadzariyati dzarwa, wadzariyat dzarwa, wa ma asbaha. Dan begitu pula sejenisnya. Adapun lafaz fa'adzal qurba haqqahu, maka fa Ibnu Mujahid jarul idhar. Jadi fa'ati dzal qurba ini dibaca idhar menurut Ibnu Mujahid dari riwayat Ad-Duri. Wa qara'tuhu bil wajhaini, dan aku membaca yaitu Imam Abu Amr Ad-Dani bil wajhaini dengan dua wajah. نعم. قال وفي الثاء، أي التاء في الثاء نحو قوله بالبينات ثم، بالبينات ثم، هو يقرأ بالبينات، بالبينات ثم، بالبينات، ليس بالبينات، يقرأها كأنها ثاء مشددة. كذلك والنبوة ثم، والنبوة ثم، والنبوة ثم، هكذا. والموت ثم، يقول والموت ثم وما أشبهه. فأما قوله وآتوا الزكاة ثم توليتم وحملوا التوراة ثم، فابن مجاهد لا يرى إدغامه لخفة الفتحة وقرأته بالوجهين. أبو عمرو يقول الوجهين. وآتوا الزكاة، وآتوا الزكاة ثم، الزكاة ثم بالمد، زكاة ثم توليتم، حملوا التوراة ثم لم يحملوها. تفضل. Nah, kemudian yang berikutnya adalah ta masuk ke dalam huruf ats-tsa. Seperti firman Allah bil bayyinati tsumma, maka dibaca bil bayyinat tsumma. Wan nubuwata tsumma, wan nubuwat tsumma. Al mauti tsumma, al maut tsumma wa ma asbah, dan juga sejenisnya. Adapun firman Allah wa atuz zakata tsumma tawallaitum dan hummilut taurata summa, maka menurut Imam Ibnu Mujahid tidak dibaca idgham. Kenapa? Li khiffatil fathah, karena ringannya fathah, maka tidak diidghamkan. Wa qara'tuhu bil wajhaini, adapun Imam Ad-Dani maka dibaca dengan dua wajah, ya. Jadi wa atuz zakat summa tawallaitum, hummilut taurat summa. نعم. قال وفي الضاء في قوله والملائكة، يعني إذا أتى التاء وبعدها ضاء تدغم في قوله والملائكة ظالمي أنفسهم، يقول والملائكة ظالمي كظالمي أنفسهم في سورة النساء والنحل لا غير، يعني موجود كلمتين فقط أو آيتين بهذه الكلمة والملائكة ظالمي. نعم. الآية توفتهم الملائكة، توفتهم الملائكة ظالمي، ويقع توفتهم الملائكة ظالمي أنفسهم. تفضل. Nah, kemudian yang berikutnya adalah ta fi dha, ya, pada huruf adha, yaitu firman Allah tawaffahumul malaikatu zalimi anfusihim, maka dibaca dengan tawaffal malaika zalimi anfusihim. Ini ada di surat An-Nisa dan di surat An-Nahl, tidak ada di selainnya. نعم. قال وفي الضاد في قوله والعاديات ضبحا لا غير، يعني في هذه الآية فقط والعاديات ضبحا. وفي الشين إذا إن زلزلة الساعة شيء، عتي شيء، يقول إن زلزلة الساعة شيء، شيء عظيم. وفي قوله، طيب اقرأ هذا. Nah, kemudian selanjutnya adalah ta bertemu dengan ad-dhad,
yaitu pada ayat wal adiyati dhabha, maka dibaca wal adiyat dhabha. Tidak ada yang lainnya. Kemudian pada shin, firman Allah inna zalzalatas sa'ati syai'un azim, maka dibaca inna zalzalatas sa'ati syai'un azim. نعم. وفي قوله بأربعة شهداء، يقول بأربع الشهداء في الموضعين لا غير، يعني ساعة شيء، ساعة شيء عظيم، إن زلزلة الساعة شيء عظيم، وأربع الشهداء لا غير. تفضل. Nah, kemudian masih tak dengan shin, yaitu bi'arba'ati syuhada, maka dibaca dengan bi'arba'ash syuhada. Ada di dua tempat. La ghair, tidak ada yang lainnya. نعم. قال أبو عمرو أقرأني أبو الفتح، يعني له طريق آخر من طريق أبي الفتح. لقد جئت شيئا فريا، لقد جئت شيء، تنظرون التاء، هو يقول لقد جيش شيئا فريا، لقد جيش شيئا فريا، لقد جيش شيئا فريا، بالإدغام لقوة الكسرة. وقرأته أيضا بالإظهار لأنه منقوص العين، لأنه منقوص العين. وفي الجيم الصالحات جناح، وعملوا الصالحات جناح، صالحات جناح. فهنا في الجي التاء والشين له الوجهان، يقول لقد جيش شيئا فريا. تفضل. Nah, kemudian qala Abu Amr, berkata Imam Abu Amr Ad-Dani, wa aqra'ni Abul Fatah, dan membacakan kepadaku Abul Fatah dari Thariqah yang Abul Fatah, laqad jiti syai'an fariya, ya. Ini dibaca dengan idgham, ya. Liquwatil kasrah, karena kekuatnya kasrah. Laqad ji syai'an fariya. Wa qara'tuhu aidan bil idhar, dan aku juga membacanya dengan idhar li'annahu manqusul ain, karena dia termasuk nakis, ya. نعم. قال وفي الجيم في قولها الصالحات جناح، يقول الصالحات جناح. 100 جلدة، يقول 100 جلدة. وتصلية جحيم، يقول وتصلية جحيم وشبهه. تفضل. Nah, kemudian tak kepada jim, ya, seperti firman Allah as-salihati junahun, dibaca as-salihat junah. Mi'ata jalda, mi'aj jalda. Wa tasliyatu jahim, wa tasliyaj jahim. Wa نعم. shibhu, dan sejenisnya. نعم. قال وفي السين، يعني إذا جاء التاء وبعدها سين في قوله بالساعة سعيرة، يقول بالساعة السعيرة. كذلك الصالحات سندخلهم، وعملوا الصالحات سندخلهم، صالحات سندخلهم. تفضل. Nah, demikian pula huruf ta bertemu dengan sin, seperti bisa'ati sa'ira, dibaca bisa'as sa'ira. Was-salihati sanudkhiluhum, as-salihas sanudkhiluhum. طيب. وكذلك والسحرة ساجدين، فألقي السحرة ساجدين، يقول فألقي السحرة الساجدين. وفي الصاد في قوله والصافات صفا، يقول والصافات صفا. وكذلك والملائكة صفا، يقول والملائكة الصفا. فالمغيرات صبحا، يقول فالمغيرات صبحا لا غير. Nah, kemudian تفضل. masih contoh di tak bertemu sin, as-saharatu sajidin. Fa'ulqiyas نعم. saharatu sajidin, maka dibaca fa'ulqiyas saharas sajidin. Selanjutnya tak bertemu dengan as-sad, yaitu wasafati safa, dibaca wasafas safa. Wal malaikatu saffa, wal malaikas saffa. Fal mughirati subha, fal mughiras subha. La ghair, tidak ada yang lainnya. نعم. قالوا في الزاي في قوله وبالآخرة زينا، الذين لا يؤمنون بالآخرة، إن الذين لا يؤمنون بالآخرة زين لهم، يقول إن الذين لا يؤمنون بالآخرة زينا.
فالزاجرات زجرا، يقول فالزاجرات زجرا. إلى الجنة زمرا، إلى الجنة الزمر لا غير. وأما في الذال فأدغمها في السين، الذال هنا آخر. تفضل. Nah, kemudian yang berikutnya adalah tak bertemu dengan zai dalam firman Allah bil akhirati zayyana innal ladzina la yu'minuna bil akhirati zayyana. Ya. Fazajirati zajra, fazajira zajra, ilal jannati zumara, ilal jannaz zumara. Ada di tiga ini. نعم. وأما الذال، يعني الذال أدغمها في السين، يعني هذا حرف آخر. وأما الذال أدغمها في السين في قوله فاتخذ سبيله في سورة الكهف، يقول فاتخذ سبيله في الموضعين، فاتخذ سبيله في البحر سرابا، فاتخذ سبيله في البحر يبسا، يقول فاتخذ سبيله في الموضعين. وفي الصاد، يعني حرف الصاد في قوله ما اتخذ صاحبة، يعني الذال في الصاد يقول ما اتخذ صاحبة، يقول ما اتخذ صاحبة لا غير، كلمة واحدة فقط. Nah, kemudian adzal fa'adghamaha fi sin. Dzal bertemu نعم. dengan sin maka diidghamkan. Fattakhadha sabilahu, fattakhadh sabilahu. Ada di dua tempat. Kemudian pada sad, ya, dzal bertemu dengan as-sad, yaitu mattakhadha sahibatan wala walada, mattakhadha sahibah, ما اتخذ صاحبة. mattakhadh sahibah. نعم. Nah, طيب، قال وأما الثاء فأدغمها في 5 أحرف، حرف الثاء أدغمها في 5 أحرف. في الذال في قوله، في قوله والحرف، لحظة، فأدغمها 5 أحرف في قوله والحرث، والحرث ذلك، والحرث ذلك. هو يقول والحرث ذلك، والحرث ذلك، كان هذا المشددة. تفضل. Nah, kemudian selanjutnya adalah asa, huruf sa fi dzal. Pada zal, yaitu pada contoh wal harz dzalik, wal harz dzalik. نعم. طيب، لا غير، يعني كلمة واحدة، الثاء في الذال في هذه الكلمة. Nah, وكذلك في التاء، يعني الثاء في التاء في قوله حيث تؤمرون، يقول حيث تؤمرون، يقول حيث تؤمرون. وكذلك أفمن هذا الحديث تعجبون، يقول أفمن هذا الحديث تعجبون. كلمتين فقط لا غير. nah, kemudian selanjutnya huruf sa bertemu dengan huruf atta. Pada firman Allah, haitsu tu'marun dibaca haitu marun. Kemudian afa bihadzal hadithi ta'jabun, afa bihadzal hadits ta'jabun. La ghair, ada hanya di dua ini. كيري بقى. نعم. قال وفي الشين في قوله كيري ماسك كيري. نعم. حيث شئتم، يقول حيث شئتم، حيث شئتما، كذلك مثل حيث شئتما. حيث وقع، يعني حيث شئتم، حيث شئتما، حيث شئتم، يعني كثير في القرآن. وفي قوله 3 شعب، يقول 3 شعب، 3 شعب. Ya, selanjutnya adalah asa نعم. bertemu dengan huruf asyin. Haitsu syi'tum dibaca hai syi'tum. Haitsu syi'tuma hai syi'tuma. Haitsu waqa'a. Jadi ada dimanapun tempatnya. Jadi haitsu syi'tum, haitsu syi'tuma dan sejenisnya. Wa fi qawlihi salasi syu'ab dibaca dengan salas syu'ab. La ghair, tidak ada yang lain. نعم. طيب، وفي السين وورث سليمان، يقول وورث سليمان من حيث سكنتم، يقول من حيث سكنتم. بهذا الحديث سنستدرجهم من حيث لا يعلم، يقول بهذا الحديث سنستدرجهم وشبهه. تفضل. Nah, kemudian asa bertemu dengan asin, yaitu wawarisa Sulaiman dibaca wawaris Sulaiman min haitsu sakantum, min hais sakantum. kiri pak kiri. Bihadzal hadithi sanastadrijuhum, bihadzal hadis sanastadrijuhum. Kanan. Baik. Ya.
وفي الضاد في قوله هل أتاك حديث ضيف، حديث ضيف، يقول حديث، حديث ضيف، حديث ضيف بالضاد لا غير. تفضل. Nah, selanjutnya adalah asa bertemu dengan دم. ad yaitu hadis dhaifi Ibrahim, hadis dhaifi Ibrahim. Dan ini hanya di ini saja. طيب لحظة أستاذ. Nah, طيب قال وأما الراء فأدغمها في اللام، الراء أدغمها في اللام إذا تحرك قبلها نحو قوله سخر لنا، هذا سبحان الذي سخر لنا، يقول سخر لنا، سبحان الذي سخر لنا. nah. Kemudian wa amar ra fa adghamaha fil lam. Adapun huruf ra maka diidghamkan ketika bertemu dengan huruf lam. Idza taharraka ma qablaha, manakala berharokat sebelumnya, ya. Sakhkhara lana hada, subhanalladzi sakhkhara lana hada, subhanalladzi sakhkhar lana hada. Naam ya Syekh. نعم موجود. Majid. Alhamdulillah. طيب بسم الله. طيب بارك الله فيكم. توقفنا في الراء أدغمها في اللام إذا تحرك قبلها، إذا تحرك ما قبلها، يعني هذه الراء تدغم في اللام إذا كان ما قبلها متحرك، إذا كان ما قبلها متحرك، مثل سخر لنا هذا، يقول سخر لنا هذا، سخر لنا هذا. تفضل. Nah, kemudian kita lanjutkan ar-ra. Ketika bertemu dengan huruf lam maka diidghamkan manakala sebelum ra ini adalah huruf yang berharokat. Contohnya adalah sakhkhara lana hada, maka dibaca sakhkhal lana hada. نعم. طيب أو سخر لكم، ليغفر لك، يقول ليغفر لك، ليغفر لك وشبهه. قال فإن سكن ما قبلها وانكسرت هي أو انضمت أدغمها أيضا نحو والمصير لا يكلف الله، والمصير آخر سورة البقرة إلى المصير لا يكلف الله نفسا إلا وسعها، يقول والمصير لا يكلف الله. كذلك كلا إن كتاب الفجار لفي، يقول فجار، فجار لفي، فجار لفي سجين وشبهه. فإن سكن ما قبلها وانكسرت هي أو انضمت أضغمها أيضا نحو المصير. هذا تكرار. قال فإن انفتحت، فإن انفتحت لم يدغمها نحو والحمير لتركبها، لا يقول والحمير لتركبها، إذا انفتحت وسكن ما قبلها لا يدغمها. كذلك كلا إن كتاب وإن الفجار لفي في جحيم، كلا إن كتاب الأبرار لفي كلا إن Inna kitabul abrar lafi na'im dan fujjar lafi jahim. لا إن الأبرار لفي نعيم وإن الفجار، يقول وإن الفجار لفي جحيم لا يدغمها وشبهه. تفضل. Nah, kemudian contoh yang tadi masih liyaghfir laka, liyaghfil laka. نعم. Nah, kemudian fa in sakana ma qablaha, kalau sebelum ra itu huruf yang sukun, wang kasarat hiya, dan ra-nya berharokat kasra ayu dhammat, dan berharokat dhamma adghamaha aidan, maka diidghamkan juga. Contohnya al-masiru la yukallifu, maka dibaca al-masil la yukallifu. Kitabal fujjari lafi, kitabal fujjal lafi. Kemudian ini berulang, wa in fatahat lam yudghimha. Tapi ketika fathah maka ra-nya berfathah maka tidak diidghamkan. Wal hamira litarkabuha, wal tetap wa innal fujjara lafi jahim. Nah, tetap. لا يدغمها. نعم. Nah, قال والإمالة باقية مع الإدغام، يعني إذا كان هناك في الكلمة إمالة يبقى الإمالة ويبقى الإدغام، مثل قوله إن كتاب الأبرار لفي. طيب هنا إمالة وإدغام، إذا قرأ بالإدغام إن كتاب أبراد لفي، أبراد باللام، لكن هنا إمالة أيضا، يقول إن كتاب الأبرير ريل، إن كتاب الأبريل لفي، لا يقول رب أبرير لفي،
أبريل لفي. كذلك عذاب النار ربنا، يقول عذاب النير ربنا، نير ربنا. تفضل. Nah, demikian pula wal imalatu baqiyatun ma'al idgham, dan dibaca imalah ini tetap ada meskipun bersama dengan idgham. Inna kitabal abrari lafi na'im, inna kitabal abril lafi na'im. Adzaban nadi rabbana, adzaban nir rabbana. نعم. قال وشبهه لكونه عارضا، أي لكون الإدغام عارض. لماذا؟ لأن الإمالة في أصل الكلمة أبريل إذا وقف عليه. طيب إذا وصلنا هذا العارض، يعني العارض هو السبب، إذا وصلنا سيكون معنا إدغام. يقول إن الأبريل في نعيم إلى آخره. قال وأما اللام فأدغمها في الراء إذا تحرك ما قبلها أيضا. اللام أدغمها في الراء إذا تحرك ما قبلها أيضا، نحو سبيل ربك، يقول سبيل ربك، سبيل ربك. تفضل. Nah, wa amal lam, adapun lam fa adghamaha fi ra, maka diidghamkan ke dalam ra. Idza taharraka ma qablaha, jika berharokat sebelumnya. Contohnya sabili rabbika, sabir rabbika. نعم. وكذلك وقد جعل ربك، يقول وقد جعل ربك، قد جعل ربك، لأنه يضغم الدال في الجيم ويضغم اللام في الراء. قد جعل ربك. تفضل. Nah, demikian pula pada lafaz qad ja'ala rabbuki, dibaca qad ja'al rabbuk. نعم. نعم. قد جعل ربك تعالى. قال فإن سكن ما قبلها وانكسرت هي، ما هي؟ اللام. فإن سكن ما قبلها وانكسرت هي أو انضمت أدغمها أيضا، نحو إلى سبيل ربك، إلى سبيل راء، إلى سبيل راء، يقول إلى سبيل ربك. كذلك ومن الناس من يقول ربنا، من يقول هنا مضمومة ربنا، يقول من يقول ربنا. وشبهه قال فإن انفتحت لم يدغمها، فيقول ربي، يقول فيقول ربي، لا فيقول ربي. تفضل. Nah, وكذلك رسول ربهم، Rasul. يقول رسول رب، رسول ربهم بالإظهار لا يدغمها. Nah, fa in sakana ma qablaha, maka ketika disukun ya sebelum lam wang kasarat hiya, dan lamnya dikasrah ayun dhammat atau di dhamma adghamaha, maka dibaca idgham. Contohnya ila sabili rabbika, ila sabir rabbika, ya. Kemudian may yaqulu rabbana, may yaqul rabbana. Wa ini fatahat, tapi ketika di fathah, lamnya di fathah, lam yudghimha, maka tidak diidghamkan. Fayaqula rabbi, rasula rabbihim. Nah, dan sejenisnya. مم. طيب. فيقول ربي وكذلك قال ربي، قال ربكم، قال ربنا، كلها لا يدغم هذه. لماذا؟ لأنها انفتحت وسكن ما قبلها فلا يدغمها، إذا انفتحت هي فلا يدغمها. آه هنا في سقط متصل بضمير غير متصل. قال فإنه أدغمه نصا وأداء لقوله مثل قال رجلان. قال وشو إلا قوله، يعني إلا قوله، يعني إذا كانت اللام مفتوحة فإنه لا يدغم، إلا في قوله في هذه الكلمات قال ربي، قال ربكم، قال ربنا، متصلا بضمير أو غير متصل. يعني هنا متصلة بضمير ربكم، ربنا متصلة بضمير، قال ربي ليست متصلة، فهو يدغمها، فإنه أدغمها نصا وأداء لقوة مدة لقوة مدة الألف وقياسه، وقياسه في قوله قال رجلان، قال رجل. إذا هذه الكلمات قال ربي، قال ربكم، قال ربنا، يدغمها، يقول قال ربي، قال ربكم، قال ربنا، قال رجلان، قال رجل، هكذا. لا خلاف بين أهل الأداء في إدغامه. تفضل. Nah, ila qauluhu, kecuali yaitu lafaz qala rabbi,
qala rabbukum, qala rabbuna muttasilan bidhamir yang tersambung dengan dhamir au ghairu muttasilin atau tidak terhubung dengan dhamir fa innahu adghamah. Jadi tetap diidghamkan ya. Jadi yang tidak terhubung dengan dhamir seperti qala rabbi, qar rabbi, qala rabbukum, qar rabbukum, qala rabbuna, qar rabbuna. Nah, مم. fa innahu وقياسه na'am. نعم فإن Wa أدغمه na'am. Fa innahu adghamahu nassan wa adaan liquwati maddatil alif karena نعم kuatnya matnya alif. مم. Wa qiyasuhu dan hal ini dikiaskan dengan qala rajulani, qar rajulani, wa qala rajulun, wa qar rajulun. Wala khilafa bain ahli ada fi idghamiha dan tidak ada perbedaan di antara ahlul ada yang membacakan ini fi idghamiha terkait dengan idghamnya. نعم قال وأما النون فأدغمها إذا تحرك ما قبلها في اللام والراء. عندنا حرف نون إذا تحرك ما قبلها لام أو راء نحو قوله زين للناس. نحن عندنا في رواية حفص بالإظهار. لماذا؟ لأنه محركة زين للناس كذا لن نؤمن لك. هو يقرأها زين للناس لن نؤمن لك. وإذ تأذن ربكم يقول وإذ باقي كلمة وإذ تأذن ربك أو ربك وإذ تأذن ربك خزائن رحمة خزائن رحمتي خزائن رحمة ربي. تفضل Nah, وشبهه. nah. Kemudian selanjutnya nun ketika bertemu dengan lam atau ro ya, maka ini juga diidghamkan manakala sebelum nun atau ro itu berharokat. Contohnya zuyyina linnas maka dibaca zuyyil linnas. نعم Lan nu'mina laka dibaca lan numil lak. نعم Wa id ta'adzana rabbuka ini kurang ya dibaca wa id ta'adzar rabbuka khazaina rahmati rabbi khazair rahmati rabbi wa shibhu dan sejenisnya. نعم إذ تأذن هذه الكلمة كم فيها إدغام؟ فيها إدغامين. فيها إدغامين لأنه يدغم الذال في التاء ويدغم النون في في الراء. الراء. نعم يقول وإذ هذا وإذ تأذر ربك وإذ تأذر ربك هكذا. Nah, tadi dijelaskan oleh Syekh. Jadi wa il ta'adzana rabbuka dibaca ada dua idgham. Zal ketemu dengan ta dan nun ketemu نون. dengan ra sehingga dibaca wa id ta'adzar rabbuka. طيب قال فإن سكن ما قبلها سكن ما قبل ماذا؟ قبل النون لم يدغمها بأي حركة هي لم يدغمها بأي حركة نحو مسلمين لك. تنظرون النون ما قبلها ساكن لك بإذن الذال ساكن ربهم وشبهه يعني لا يدغمها إلا هنا استثناء إلا في قوله ونحن لك أو ونحن له ونحن لكما حيث وقع يعني هذه الثلاثة كانت نحن لك نحن لهم نحن لك لكما حيث وقع فإنه يدغم ذلك للزوم ضمة النون. يعني نحن الحركة ضمة لازمة ما في ونحن ما في الكلمة هكذا. قال للزوم ضمة النون يقول ونحن لك ونحن لك ونحن لكما. كذلك ونحن لك يقول ونحن لك. تفضل. Nah, fa in sakana ma qablaha maka jika disukun sebelumnya sebelum nun sukun lam yudghimha bi ayyi harakatin taharrukat maka tidak didghamkan berharokat apa saja nunnya seperti muslimaini laka. Nah, min fadlik. نعم Nah, biizni rabbihim ya. Jadi sebelum nun sukun dan nunnya berharokat. Wasyibhu illa fi qawlihi kecuali dalam firman Allah wa nahnu lahu wa ma nahnu lakuma nahnu laka. Ya, jadi نعم setiap nahnu ini maka diidghamkan wa nahlahu wa ma nahlakuma wa nahlaka
fa نعم. innahu udghima dzalika li luzumi dhammah an-nun. Jadi ini نعم. mesti diidghamkan karena lafat dhamma, lafat nun atau harokat nun itu selalu dhammah, tidak ada nahna, tidak ada nahni. مم. طيب. قال والميم، وأما الميم فأخفاها عند الباء إذا تحرك ما قبلها. الآن حرف الميم إذا تحرك ما قبلها يدغمها في الباء. بأعلم بالشاكرين، يقول بأعلم بالشاكرين، يعني بشرط أن يتحرك ماذا؟ ما قبلها، اللام هنا محركة. بأعلم بالشاكرين. ويحكم به، يقول يحكم به، نحن نقرأ بحفص، ويقول يحكم به وشبهه. Nah, تفضل. adapun mim ya, mim maka dimasukkan ke dalam ba manakala berharokat sebelum mim. Jadi bi'a'lama bisyakirin, kita perhatikan sebelum mim ada lam yang berharokat, maka dibaca bi'a'lam bisyakirin. Kemudian yahkumu bihi, yahkum bih. نعم. لا. قال والقراء يعتبرون هذا من الإدغام، يعني بعض القراء يقول هذا إدغام، وليس كذلك لامتناع القلب فيه، يعني لم يكن فيه إقلاب. لماذا؟ لأن الميم أصلية، وإنما تذهب حركة الحركة فتخفى الميم، يعني تذهب حركة الميم الذي هي حركة فوق الميم تذهب فتخفى الميم، فإن سكن ما قبلها لم يخفها. يعني إذا سكن ما قبل الميم، يعني لو جاء هنا ساكن، الكاف ساكن، لم يخفها كما في قوله. عفوا، تترجم هذا أول ثم نقرأ Nah, الباب. ترجم wal qurra هذا. ya'tabiruna an hadza bil idgham, dan imam qiraat itu menganggap ini adalah termasuk bagian dari idgham. Walaysa kadzalik, dan ini mestinya tidak demikian, limtina'il qalb fiha, karena terhalangnya ya al qalb, jadi merubah iklab ya. Wa innama tadhhabul haraka fatukhfal mim. Jadi karena hilangnya harokat sehingga mimnya juga tersembunyi. نعم. قال فإن سكن ما قبلها، أي ما قبل حرف الميم، لم يخفها، نحو قوله. نعم. إبراهيم بنيه، وإذ قال ووصى بها إبراهيم، إبراهيم تنظر ساكن، لأنه لو قل إبراهيم كيف سكون وسكون لا يصلح. وصى بها إبراهيم بنيه لم يخفها. كذلك الشهر الحرام بالشهر، لا يقول الشهر الحرام هذا لا يخفيها، Nah, إنما يظهرها. تفضل. Nah, dan jika sebelum mim adalah huruf yang bersukun, maka tidak dibaca idgham. Contohnya Ibrahimu banihi, wa wassa Ibrahimu banihi, kemudian wasyahrul haramu bisyahril haram. Maka ini tidak dibaca idgham. نعم. قال وأما الباء فأدغمها في الميم في قوله ويعذب من يشاء، يقول ويعذب من يشاء حيث وقع. يعذب من يشاء، يعذب من يشاء، يدغمها في الباء في الميم حيث وقع ولا غير. يعني الباء مع الميم في هذه المثال، يعذب من يشاء، كل ما وردت في القرآن فإنه يدغمها ولا غير، يعني ما في مثال غيرها. تفضل. Nah, wa amal ba fa adghamaha fil mim. Adapun ba maka diidghamkan ketika bertemu dengan huruf mim. Contohnya wa yu'adzibu may yasha, ya dibaca wa yu'adzim may yasha haitsu waqa, dimanapun ayat ini berada, la ghair, dan ini hanya ada ba ketemu mim di model seperti ini. نعم. قال أبو عمرو فهذه أصول الإدغام ملخصة، ويقاس عليها ما يرد من أمثالها. يعني يقاس على هذه الأمثلة التي ذكرها أبو عمرو ما يرد، أي ما يكون مثلها أو ما يشبهها من أمثالها وأشكالها إن شاء الله تعالى. وقد حصلنا جميع ما أدغمه أبو عمرو، يعني قد جمعنا جميع ما أدغمه أبو عمرو من الحروف المتحركة، فوجدناها على مذهب ابن مجاهد وأصحابه 1000 حرف و200 حرف و73 حرفا، يعني 1273 حرف على مذهب ابن مجاهد.
وعلى ما أقرأناه 1000 حرف و300. تنظروا الفرق على مذهب المجاهد: 1000 حرف و200 حرف و73 حرفا، يعني 1273. هذا على مذهب المجاهد. ترجم هذا. Nah, kemudian fahadihi qala Abu Amr, berkata Abu Amr, fahadihi usulul idgham al-mulakhasah. Jadi ini adalah dasar-dasar idgham yang dibuat secara ringkas ya dan dikiaskan apa yang sejenisnya. Waqad hasalna jami'a ma adghamahu Abu Amr, dan kita telah mendapatkan seluruh apa yang diidghamkan oleh Imam Abu Amr, kira Abu Amr, minal hurufil mutaharrika, dari semua huruf yang berharokat. Maka kita temukan atas madhab Ibnu Mujahid dan teman-temannya alfu harfin wa mi'atai harfin wa thalath wa sab'ina harfan. Jadi 1000 huruf ya, 1273 huruf. Nah, نعم. قال وعلى ما أقرأناه 1000 حرف و305 يعني 1305 أحرف. هذا من الطريق الآخر، ليس طريق ابن مجاهد، الطرق الأخرى. وجميع ما وقع الخلاف فيه بين أهل الأداء 32 حرفا. كم الفرق هنا؟ يعني الزيادة كم؟ أنت تترجم. قال وعلى ما أقرأناه 1000 حرف و305، ya. يعني Nah, dan تفضل. atas yang kami bacakan ya adalah alfu harfin 1000 wasala sumia 1305. Nah, نعم 1305 huruf. نعم. قال Nah, وجميع ما وقع الاختلاف فيه بين أهل الأداء، بين أهل الأداء في رواية أبي عمرو التي هي من رواية السوسي والدوري. كم؟ 32 حرفا. 32 حرفا. لو جمعت 1305 ناقص 273 سيبقى 32 حرف. 32 حرف هذه التي زادها ربما السوسي على الدوري، لأنها اتخذتم هناك إدغامات للدوري، لكن الكلمات الأخرى التي أدغمها السوسي هي الزائدة التي آه، تخصص بها الإدغام الكبير لأبي عمرو من طريق من رواية السوسي. تفضل. nah. Jadi dari yang tadi ya 1273, kemudian di sini ada 1305, maka selisihnya adalah 32 ya. Jadi ini yang membedakan antara dua riwayat As-Susi dengan Ad-Duri dari qiraat Abu Amr. مم. Nah, طيب بارك الله فيكم. قال واعلم، قال فصل، قال واعلم أن اليزيدي حكى عن أبي عمرو أنه إذا أدغم الحرف الأول من الحرفين في مثله أو مقاربه سواء سكن ما قبله أو تحرك كان مخفوضا أو مرفوعا أشار إلى حركته تلك دلالة عليه. والإشارة تكون روما أو إشماما، والروم آكد لما فيه من البيان على كيفية الحركة، غير أن الإدغام الصحيح يمتنع معه ويصح معه الإشمام. يعني هناك أبو عمرو حين يقرئ بالإدغامات ماذا يفعل؟ يبين الحركة إما بالروم أو الإشمام. مثلا آخر ما قلنا يعذب من يشاء، يقول يعذب من يشاء، يعني يجعلها روم، يجعلها إشمام، لأن الروم مع الإدغام ممتنع، يعني لا يمكن أن تنطق بثلاثي الحركة مع الغنة، لأن الروم فيه صوت للحركة ولو كان صوت خافت، لكنه يجعلها بالإشمام. قال والإشمام في المخفوض ممتنع. طيب تقرأ هذا. nah. Wa'lam, dan ketahuilah bahasanya Al-Yazidi, Imam Al-Yazidi meriwayatkan dari Abu Amr bahasanya ketika idghamnya huruf pertama ya dari dua huruf yang serupa atau sejenisnya, wasaun sakana ma qablahu taharruka, baik itu sukun sebelumnya ataupun berharokat, wa kana makhfudan aw marfu'an, baik itu yang kasroh ya atau marfu'an,
atau rafa. Asyara ila harakatihi tilka dilalatun alaiha, mengisyaratkan ya kepada harokatnya. Nah, isyarat itu apa? Takunu rauman wa ismaman. Ada kalanya rom dan ismam. Warromu akid, ya. Dan rom itu lebih dikuatkan, ya. لما فيه من بيان Nah, الحركة. karena dia lebih menjelaskan tentang harokatnya, ya. مم. Ghair anal idgham sahih, hanya saja idgham yang sahih itu tidak menghendaki, artinya melarang raum ini, gitu. Wa yasihu mal ismam, dan lebih sah ketika dibaca ismam. Tadi saya mencontohkan yu'azzim may yasha. Jadi ini memungkinkan adanya idgham itu kalau dibaca dengan ismam. Nah, نعم. قال والإشمام في المخفوض هذا زيادة. الإشمام في المخفوض ممتنع، يعني إذا كانت الحركة، لأن هو يبين هنا الإشمام والروم. الإشمام في المخفوض ممتنع، فإن كان الحرف الأول منصوبا لم يشر إلى حركته لخفتها. يعني إذا كان الحرف الأول منون أو منصوب بالفتحة، عفوا منصوبا بالفتحة، آه مثلا قال ربي، قال ربي، يعني لا يجعل الروم ولا إشمام لخفة الحركة. وفي الكسر إذا كان مكسور، الحرف إذا كان مكسور لا يجعل فيه إشمام، لأنه ممتنع الإشمام في الحروف المكسورة. وكذلك لا يضير إلى حركة الميم إذا لقيت مثلها أو باء. يعني إذا كان ميم ولقيت باء لا يميل، عفوا لا يجعلها إشمام ولا روم، لأنها من قبيل حكم ذا الإقلاب، عفوا الإخفاء أو الإقلاب. قال وفي الباء إذا لقيت مثلها ميما بأي حركة تحركت ذلك، لأن الإشارة تتعذر في ذلك من أجل إطباق الشفتين. نعم، يعني إذا قال يعذم، هنا الشفتين مطبقة، يعني سيميل، عفوا سيجعلها روم أو إشمام. يعذم لا يصلح. لماذا؟ لأن الشفتين مطبقة، فالروم لا يكون مع هذه، مع الميم أو مع الباء أو مع المخفوض أو مع المفتوح. المخفوض ممتنع، والمفتوح الحركة خفيفة، والباء لأن الشفتين مطبقة لا يكون فيها لا روم ولا إشمام. فمثلا سنجعل مثلا ويجعل لك قصورا، يقول ويجعل لك قصورا، ويجعل لك قصورا. تفضل. nah. Wal ismamu fil makhfud mumtani, dan ismam itu pada al makhfud yakni harokah kasrah. نعم. Nah, itu mumtani, dilarang. Fa in kana al harful awwal mansuban, maka jika huruf pertama itu dinasab atau fathah, lam yushir ila harokatihi, maka tidak diisyarahkan kepada harokatnya li khifatiha, karena apa, ringannya, ya. Wa kadzalika la yudhiru ila harakati fil mim idza lakat mislaha au ba. Dan demikian pula tidak anjurkan, ya, atau tidak di yumil, ya, tidak di condongkan kepada harokat di mim, ya, ketika bertemu dengan sejenisnya atau ba. Tadi ada beberapa contoh yang disampaikan oleh Syekh, ya, yaitu contoh qala rabbi, ya. Nah, ويجعل لك قصورا. wa wa yaj'alu laka qusura. Nah, wa يعني yaj'alu laka qusura. نعم، Nah, يعني هذه سيكون فيها إشمام وفيها روم. mm, يقول ويجعل، يعني نحن نقرأها بحفص ويجعل لك بالإظهار، هو يقول ويجعل لك قصورا إذا بالروم، ويجعل لك قصورا، يجعلها في إشمام أو روم. لكن هذه من باب توضيح، هذا مذهب أبو عمرو، لكن لا مشكلة إذا قرأها بالإضغام من غير إشمام ولا روم، لأن حكم الروم والإشمام إنما لتبيين الحركة. nah. Jadi tadi Syekh mencontohkan wa yaj'alu laka qusura, ini bisa dibaca dengan ismam atau dengan raum, ya. Tapi sekali lagi ini adalah penjelasan tambahan. Jika kita baca murni dengan idgham maka tidak ada masalah. نعم. Nah. بارك الله فيكم وبالله التوفيق.
وانتهينا من الإدغام الكبير لأبي عمرو، فإن كان هناك سؤال أو استفسار أو مشاركة أو ملاحظة تفضلوا، بارك الله فيكم وجزاكم الله خيرا. Nah, mungkin barangkali ada yang ingin ditanyakan dari yang tadi disampaikan. Ini pembahasan tentang idgham ya. Idgham wabil khusus menurut Imam Abu Amr dengan riwayat As-Susi dan Ad-Dudi. نعم. هل يوجد سؤال أو استفسار أو مشاركة؟ Nah, وإذا نختم. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. جزاكم الله خيرا وبارك الله فيكم. nah, طيب، في أمان الله. insyaallah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. وعليكم السلام ورحمة الله وبركاته. Jazakumullah khair. وإياكم، بارك الله فيكم. اقرأ كتاب الله ترق جنانه